بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، يىللاردىن بۇيان داۋاملىق بولۇپ كېلىۋاتقاندەك، بىز بۇ ئوچۇق سۆھبەت پروگراممىمىزدا مەيلى شەرقىي تۈركىستان دەۋاسىغا مۇناسىۋەتلىك مەسىلىلەر بولسۇن ياكى بىزنىڭ ۋەتىنىمىزگە ئالاقىدار خىلمۇ خىل تېمىلاردا، مەيلى دىنىي تېمىلار بولسۇن، مۇشۇ مىللىتىمىزگە ئالاقىدار ۋە ياكى بولمىسا مىللىتىمىزنى نۇرغۇن يېڭى مەسىلىلەردىن ئۇلارنى خەۋەردار قىلىش، مەلۇماتقا ئىگە قىلىش ئۈچۈن شۇ ساھەنىڭكى، ھەر خىل ساھەلەردىكى مۇتەخەسسىسلەرنى، ئىلىم ئىگىلىرىنى تەكلىپ قىلىپ، ۋاقتى-ۋاقتىدا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن، تۈنۈگۈن بىز ئېلانىمىزدا بەرگەندەك، بىز بىلەن، شەرقىي تۈركىستان بىلەن ناھايىتى يېقىندىن مۇناسىۋىتى بار، بىزنىڭكى قوشنىمىز قازاقىستاندا مۇشۇ 1-يانۋاردىن باشلاپ ئوتتۇرىغا چىققان بىر قالايمىقانچىلىقلار ھازىر دۇنيا كۈن تەرتىپىنىڭكى بىرىنچى كۈن تەرتىپىدە تۇرۇۋاتىدۇ. بۇ كۈندىن كۈنگە بېسىقمىغان ھالەتتە داۋاملىشىۋاتىدۇ. بۇ مەسىلىنى بىر پاراڭلىشىپ ئۆتەيلى دەپ. ئەلۋەتتە، بۈگۈنكى پروگراممىمىزغا ئەسلىدە شۇ قازاقىستاننىڭ ئىچىدە تۇرۇۋاتقان، ئەلۋەتتە، مەيلى دەۋا سېپىدە ياكى بولمىسا شۇ يەردىكى نوپۇزلۇق كىشىلىرىمىز بار، ئەمما لېكىن ئىنتېرنېتنى ئۇ يەردە چەكلىۋەتكەنلىكى ياكى ئىنتېرنېت سۈرئىتىنىڭ ناھايىتى چەكلىك، ئاستا بولغانلىقى سەۋەبتىن تېلېۋىزورغا باغلىيالمىدۇق. شۇنداق بولسۇن، بۈگۈن بىز ئىستانبۇلدا بۇ مەسىلىنى بىر پاراڭلىشايلى دەپ ئولتۇرۇپتۇق. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان، ئىلگىرىمۇ بىر قانچە قېتىملىق سۆھبەتلىرىمىزدە پىكىرلىرىنى، سۆھبەتلىرىنى ئاڭلىغان ھۆرمەتلىك دوكتور شەۋكەت ناسىر ئەپەندىمنى تەكلىپ قىلدۇق. 15-نويابىر سىپرۇس ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئۇيغۇر ئاكادېمىيەسى باش كاتىپى دوكتور شەۋكەت ناسىرنى تەكلىپ قىلدۇق. ئالدى بىلەن قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئىنشاللا مۇۋەپپەقىيەتلىك بولسۇن. ئىنشاللا، كۆپتىن كۆپ رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز ئارقىلىق، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق بىزگە پروگرامما ھەققىدە ھەرقانداق پىكىر، تەكلىپ ياكى سوئاللار بولسا يوللىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا، دوكتور، پروگراممىغا بىۋاسىتە كىرىپ كەتسەك، گەپنى ئۇزارتماي. دېگىنىمدەك، بۇ ھېچكىم ئويلاپ باقمىغانتى قازاقىستاندا بۇنداق بىر ئىشنىڭكى بولۇشىنى. 1-ئۆكتەبىردە بۇ نامايىشنىڭ، بۇ كەڭ كۆلەمدە نامايىش ۋە ئۇنىڭ كەينىدىكى بۇ ھەر خىل ھۇجۇم قىلىش، ھۆكۈمەتكە، خەلقنىڭ بۇ كەڭ كۆلەمدە قوپۇپ كېتىشى، قوزغىلىپ كېتىشىنىڭ بىرىنچى يېقىلغۇسى، بۇنى قوزغاتقۇچىسى يېقىلغۇنىڭكى ئۇ يەردە 60 تەڭگىلىك، قازاقىستان پۇلىسىدىكى 60 تەڭگىلىك يېقىلغۇنىڭكى 120 تەڭگىگە يۈكسەلتىلىشى، ئۆرلىتىلىشى سەۋەب بولۇپلا، بۇ باشقا شەھەرلەرگىمۇ تېز سۈرئەتتە كېڭەيگەن بولدى. ھۆكۈمەت بۇنىڭ كەينىدىن، بۇ خەلقنىڭ بۇ جىددىي شەكىلدە قوزغىلىشىدىن كېيىن، ئۆزى ئۆستۈرگەن پۈتۈن باھانى كەينىگە ياندۇردى. ھۆكۈمەت ئىستېپا بەردى، ئارقا-ئارقىدىن كەينىگە چېكىندى. خەلقنىڭ پۈتۈن تەلەپلىرىنىمۇ ئىجرا قىلىپ، خەلق تەلەپ قىلغاندىن بەكرەك نېمە دېسە شۇنى قىلىپ بەرسىمۇ، بۇ قەتئىي بېسىقمىدى. ئەمدى بىز مۇشۇ نۇقتىدىن بىر كىرسەك، قازاقىستاندا بۇ قانداق بولۇپ بۇ دەرىجىدە تېز سۈرئەتتە بۇنداق بىر ئىشلار بولۇپ كەتتى؟ بۇ يەردىكى قوزغاتقۇچ كۈچ راستتىنلا مۇشۇ يېقىلغۇ باھاسىنىڭكى ئۆسۈپ كېتىشى سەۋەب بولدىمۇ ياكى باشقا بىر، بۇنىڭ ئارقىسىدا باشقا ئىشلارمۇ بارمۇ؟ سىز قانداق قارايسىز؟ ئالدى بىلەن مۇشۇ يەردىن كىرگەن بولساق. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر ۋە شۇ ئاندا ھازىرقى ئىستۇدىيودا خىزمەت قىلىۋاتقان سىز ۋە قالغان رېژىدىكى تېخنىك قېرىنداشلىرىمىز. ھەممىڭلارنىڭكى بۈگۈن خىزمىتىڭلار مۇۋەپپەقىيەتلىك بولسۇن. رەھمەت. ئەمدى بۇ بىر قېتىمدىلا بۇنداق پارتلىمىدى بۇ ئىش. بۇ 30 يىلدىن بېرى يىغىلىپ كەلگەن بىر خەلقتىكى نەپرەت دەپ قارىساق بولىدۇ. قازاقىستاندىكى ئىسمىنى بۇ يەردە ئاشكارىلاشقا بولمايدىغان بەزى بىر دوستلىرىمىز بىلەن بىز سۆھبەت ئۆتكۈزدۇق، ئۇلارنىڭكى بەزى بىر پىكىرلىرىنى ئالدۇق. ۋە قازاقىستاندا ياشاۋاتقان قازاق ۋەتەنداشلىرىنىڭمۇ بۇ بۈگۈن، ئەتە ياكى بولمىسا تۈنۈگۈنكى سۆھبەتلىرىدىن چىققان بىر نەتىجە ئەمەس. بۇرۇن قىلىۋاتقان سۆھبەتلىرىمىزدە، بولۇۋاتقان سۆھبەتلىرىمىزدە، ئوقۇغان ماتېرىياللىرىمىزدا، كەلگەن خەۋەرلەردە، بۇ 30 يىلدىن بېرى، 1991-يىلدىن باشلاپ ھازىرغىچە بۇ خەلقتە يىغىلىپ كەلگەن بىر خىل ئىچىدىكى بىر ئۆچمەنلىك دېسەكمۇ بولىدۇ، نەپرەت دېسەكمۇ بولىدۇ. چۈنكى قازاقىستان دۆلىتى ئامېرىكىدىن كېيىنكى دۇنيادىكى ئەڭ كۆپ يەر ئاستى بايلىقى بولغان تەبىئىي گاز ۋە نېفىت جەھەتتە ناھايىتى مول دەرىجىدە مۇشۇنداق بايلىقى بولغان بىر دۆلەت. مۇشۇنداق بولۇپ تۇرۇقلۇق، بۇ بايلىق ياكى بولمىسا بۇ تاپاۋەت ياكى بولمىسا بۇ ئىقتىساد خەلقنىڭكى مەلۇم بىر قىسمىنىڭ قولىدا توپلانغان. يەنى كۆپ سانلىق خەلق زاتەن بۇ ئاچارچىلىق دېمەي-دە، كۆپ سانلىقى قورسىقى توق، لېكىن كەمبەغەل ھالەتتە، يەر ئاستىدا، پۇتىنىڭ ئاستىدا نېفىت بىلەن تەبىئىي گاز بار. دۇنيادىن، مەسىلەن، خىتاي دۆلىتى كېلىپ بۇ يەرگە مەبلەغ سالدى، ئەنگلىيە مەبلەغ سالدى، ئامېرىكا مەبلەغ سالدى. ئاز ساندا رۇسىيەنىڭمۇ مەبلەغلىرى بار. ئەمما لېكىن قازاقىستانغا بېرىلگەن، قازاقىستاندىكى خەلققە، ئاۋام خەلققە تەقسىم قىلىنغان بۇ ئىقتىسادىي بۇ نېمەت دەپ قوياي، ناھايىتى ئاز تەقسىم قىلىنغان ياكى بولمىسا قولىغا تەگمىگەن بۇ. يەنى بۇ قېتىمقى بۇ گازنىڭ، LPG گازنىڭكى، تەبىئىي گازنىڭكى 60 تەڭگىدىن بىردىنلا 120 تەڭگىگە ئۆسۈپ كېتىشى، بۇ پەقەتلا مۇشۇ ھەرىكەتنىڭكى قوزغىلىشىغا بىر باھانە دەپ قاراشقا بولىدۇ. يەنە بۇ مۇتەخەسسىسلەرنىڭكى، يەرلىك مۇتەخەسسىسلەرنىڭكى ئۆزلىرىنىڭكى ئىپادە قىلىنىشىچە، بۇ ھەرىكەتتە توساتتىن بۇنداق چوڭىيىپ كېتىشى ياكى كېڭىيىپ كېتىشى ۋە ھەتتا ھازىرقى ۋەزىيەتتە يۈز نەچچە، خەلقتىن يۈز نەچچە كىشىنىڭ ئۆلۈشى، نەچچە يۈز كىشىنىڭ ئۆلۈشى، ھەتتا 300 كىشىدىن سۆز قىلىۋاتىدۇ. ساقچىلاردىن 100دىن كۆپ ئۇ يەردە ئۆلگەن سانىنى مۇشۇنداق خەۋەرلەردىن كۆرۈۋاتىمىز. بۇنداق بولۇپ كېتىشنىڭ سەۋەبى، 80% بۇ ھەرىكەتكە قاتناشقان خەلقنىڭ 80%ى ناھايىتى ماسۇم. بۇ پەقەتلا ھېلىقى ئۆزىنىڭكى ھەققىنى تەلەپ قىلىش ئۈچۈن كوچىغا چىققان خەلق، لېكىن 20%سىنى دەيدۇ، 20%سى يامان نىيەتلىك ئادەملەر، پروۋوكاتورلار يەنى. بۇ ئىشلارنى قىزىشتۇرۇپ، بۇ ئىشتىن بىر نەپ ئالىدىغان ياكى بولمىسا مەلۇم بىر يەرلەرنىڭكى ياكى بولمىسا دۆلەتلەرنىڭكى ياكى بولمىسا تەشكىلاتلارنىڭكى مەقسەتلىك قوللانغان بىر كىشىلىرى دەپ قارىلىۋاتىدۇ. ئەسلى يىغىنچاقلاپ كەلگەن چاغدا بۇ پەقەت تەبىئىي گاز ۋەقەسى ئەمەس، تەبىئىي گازنىڭكى يەنە مال باھاسىنىڭ ئۆسۈپ كېتىشى سەۋەب ئەمەس. يەنە شۇنى تەكىتلەي، قازاقىستاندىكى تۇرۇشلۇق، قازاقىستاندا بېرىپ كېلىۋاتقان مۇتەخەسسىسلىرىمىز، مۇخبىرلىرىمىز، مۇشۇ ئاخبارات ساھەسىدە ئىشلەۋاتقان دوستلىرىمىزنىڭكى بىزگە بەرگەن مەلۇماتلىرىدىن بۇ پەقەتلا تەبىئىي گازنىڭكى ياكى مال باھاسىنىڭ ئۆسۈپ كېتىشى سەۋەبىدىن ئەمەس، 30 يىلدىن بېرى بۇ ئىقتىسادنىڭكى مەلۇم بىر ئائىلىنىڭكى قولىغا مەركەزلەشكەنلىكى ۋە شۇ ئائىلىنىڭكى، ھەتتا قازاقىستانلىق بىر ئايالنىڭكى تېلېۋىزىيوندا چىقىپ، ناھايىتى ئاۋازلىق، جەسۇرانە بىر شەكىلدە سۆز قىلغىنىنىمۇ ئاڭلىدىم. دېدى، قازاقىستان دۆلىتى نەزەربايېۋ ئائىلىسىنىڭ شىركىتىگە ئايلىنىپ قالدى، دېدى. بۇنى قورقماي دېدى بىر قازاق ئايال. ئەمدى بۇ پۈتۈن بۇ ئاخباراتتىن ياكى بولمىسا مۇشۇ خەۋەرلەردىن، جامائەت پىكرىدىن نېمە قىلغان چاغدا، يىغىنچاقلىغىنىمىزدا، بۇ بىر 30 يىلدىن بېرى يىغىلىپ قالغان بىر نەپرەت دېسەك بولىدۇ. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن دېگىنىڭىزدەك ئەمدى تا سوۋېت ئىتتىپاقىدىن ئايرىلغاندىن كېيىن، مۇستەقىللىققا ئېرىشكەندىن بۇيان بىر شەخس بىلەن باشقۇرۇلۇپ كەلگەن بولدى. ئەمەلىيەتتە توقايېۋقا ئۆتكۈزۈپ بەرگەن بىلەنمۇ ھوقۇقنى، دۆلەتنىڭ ئەڭ يۇقىرى ھەم پارتىيەنىڭ رەئىسلىكىنى دېگەندەك تۇتۇپ كېلىۋاتقانتى. بۇ نامايىشتىن كېيىن، خەلقنىڭ بۇ جىددىي قوزغىلىشىدىن كېيىن، ھەتتا نەزەربايېۋمۇ ھازىر بارمۇ يوقمۇ تېخى، ئۇمۇ تېخى دېيىلىۋاتىدۇ، قېچىپ كەتتىمۇ دېگەندەك خەۋەرلەرمۇ چىقىۋاتىدۇ. ھەتتا نەزەربايېۋنىڭ ئۆز ۋاقتىدىكى، نەزەربايېۋ دەۋرىدە باش مىنىستىر بولغان كەرىم مەسىموف. بۇنىڭمۇ دۆلەتكە خىيانەت قىلىش جىنايىتى بىلەن قولغا ئېلىنغانلىقى 6-يانۋاردىكى خەۋەردە بۇمۇ تاراتقۇلارغا چۈشكەن بولدى. ئەمدى دېگىنىڭىزدەك، بۇ 30 يىللىق بىر باشقا قىرغىزىستانغا ئوخشىمايدىغان بىر يەر ئەمدى قازاقىستان. قىرغىزلارغا داۋاملىقلا بىر ئىش بولۇپ قالسا، چۈشۈپلا ھاكىمىيەتنى ئالماشتۇرۇپلا مۇشۇ يېقىنقى نەچچە يىللاردا كۆردۇق قىرغىزىستاندىكى بولغان ئىشلارنى. قازاقىستان خەلقى ئەمدى ئۇنداق ئەمەس ئەمدى. بۇ مۇشۇنداق بىر ھاكىمىيەت جىددىي، ھېچقانداق بىر مۇخالىپلارنى گەپ قىلدۇرماي كەلگەن بىر ھاكىمىيەت. سىزچە مۇشۇنداق ئەمدى تېز سۈرئەتتە پەقەتلام خەلقنىڭ 30 يىلدىن بۇيان يىغىلىپ قالغان مۇشۇ دەردلىرى، نەپرىتى، بۇ سەۋەبلەر بىلەنلا مۇشۇنداق نەچچە كۈننىڭ ئىچىدە ۋەيران بولۇپ كەتتىمۇ ياكى باشقا بىر كۈچلەرمۇ بارمۇ؟ ھەتتا مۇشۇ قازاقىستاننىڭكى شۇنچىۋالا بىر 30 يىللىق ھاكىمىيەت دېگەننىڭ ئۇنىڭ مەيلى دېگىنىڭىزدەك ناھايىتى باي بىر بايلىققا ئىگە، نېفىت بولسۇن، ئالتۇن بولسۇن، زېمىن كەڭلىكى بولسۇن، ناھايىتى جىددىي بىر شەكىلدە كۈچلۈك دۆلەتلەر ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرنىڭ ئىچىدە. مۇشۇنداق بىر دۆلەتنىڭكى ئۆزىنىڭ ئىچىدىكى، ئۆزىنىڭ خەلقىنىڭكى نامايىش قىلىپ ئوتتۇرىغا چىقىشى بىلەنلا، خۇددى ھېچقانداق بىر ئەسكىرى يوقتەك بىۋاسىتە كوللېكتىپ بىخەتەرلىك ئىتتىپاقىنى ھەرىكەتكە چاقىرىپ، چەت ئەل كۈچلىرىنى تەكلىپ قىلىشى، رۇسىيە باشلىق كىرىشكە باشلىدى ھازىر. بۇمۇ ئەمەلىيەتتە بۇ ئۆزىنىڭكى قانۇنىغىمۇ خىلاپكەن. نورمالدا باشقا چەت ئەل دۆلەتلىرى قازاقىستانغا ھۇجۇم قىلسا، باشقا يات بىر دۆلەت ئۇ ۋاقتىدا چاقىرىدىغان گەپكەن، ئەسلى ئىچكى مەسىلىلەرگە چاقىرىدىغان مەسىلە ئەمەسكەن، ئۆزىنىڭكىگىمۇ قانۇنغا خىلاپلىق قىلغانلىقى دېيىلىۋاتىدۇ. ئەمدى بۇنى مۇشۇنداق خەلقنىڭلا ئىشى دەپ قاراشقا قانچىلىك توغرا، بۇ قانداق قارايسىز بۇ مەسىلىگە؟ تەبىئىي، بۇ مۇمكىن ئەمەس. پەقەت خەلقنىڭ مەسىلىسى ئەمەس. خەلقنى كوچىغا كىم تەكلىپ قىلدى؟ خوش، خوش. ھازىرغىچە شۇ خەلقنى كىم تەرتىپلەۋاتىدۇ؟ ھازىرغىچە بولغان مۇشۇ زىيانلار، بۇلاڭچىلىق قىلىنىۋېتىپتۇ. ئۇ يەردە نۇرغۇن دىققەت قىلساق، ماڭا كەلگەن كۆرۈنۈشلەردە ساقچى ماشىنىلىرىنى كۆيدۈرۈپ، بانكىلار، ماگىزىنلار، ئاشۇنداق بۇلىنىپ، ناھايىتى چوڭ بىر، بۇ ياغمىچىلىق دەيمىزغۇ ئەمدى بۇنىڭكى خەلقنىڭ تىلىدا. بۇنىڭكى ئەمدى ھەرقانداق بىر دۆلەتتە بۇ بۇلاڭ-تالاڭنىڭكى مۇشۇنداق ئۇرۇش، مۇشۇنداق قالايمىقانچىلىق ۋاقتىدا مۇشۇ بۇلاڭ-تالاڭنىڭكى نېمىسى، جازاسى ناھايىتى ئېغىر بولىدۇ. ئەمدى بۇ مۇمكىن ئەمەس، بۇ خەلقنىڭكى ئۆزلۈكىدىن بۇنداق چىقىپ، بۇنداق بىر ھەرىكەتكە ئېلىپ بېرىشى ۋە مۇشۇنچە ھازىرقى كۈنگىچە بىرىنچىسىلاردىن باشلىغان بولسا، بۈگۈن ھازىر يەتتە بولدى، بۇ 7 كۈندىن بېرى داۋام قىلىۋاتىدۇ. بۇ قاسىم جۆمەرت توكايېۋ، ھازىرقى جۇمھۇر باشقانى قاسىم جۆمەرت توكايېۋنىڭكى كىم بولغانلىقىنى بەلكى بىلىشى مۇمكىن، كۆرۈرمەنلىرىمىز بەلكى بىلمەسلىكى مۇمكىن. ئۆزى خىتايچە بىلىدۇ. خىتايدا ئوقۇغان. خىتايدا ئوقۇغان. ئاباي بىر ئىسىم دەپ ئۆتۈپ كەتتىڭىز. كەرىم مەسىموف. كەرىم مەسىموف. كەرىم مەسىموفنىڭكى بەزى، ھە، كەرىم مەسىموف قارى بىر گېپى بار ئارقىدا. بىر ئىسىم بار. ئۇيغۇرغۇ ئۇنىڭ تېگى. شۇنداق بولسىمۇ قارى دەيدۇ. لېكىن ئۆزىنى قارى، ئۆزىنى ئۇيغۇر دەپ ھېچقانداق بىر يەردە يېزىقلىق كۆرمىدۇق. لېكىن بۇ ئادەم شۇ قازاقىستاننىڭكى ئەڭ ئاخىرقى باش مىنىستىرى، ۋە ھازىرقى ئېلىپ تاشلانغان ۋەزىپىسى بولسا مەخپىيەتلىك ساقلاش ئىدارىسى ياكى بولمىسا دۆلەت بىخەتەرلىك ئىدارىسى. دۆلەت بىخەتەرلىك ئىدارىسىنىڭكى باشقانى. بۇ ئادەم كىم دەپ قارىغىنىمىزدا، بۇ ئادەم 1988-يىلدىن 89-يىلغىچە خىتاينىڭ پايتەختى پېكىندىكى چەت ئەل تىللىرى ئىنستىتۇتىدا ئوقۇغان. 1988-89. ئۇنىڭدىن كېيىن ۋۇخەندە ئوقۇدى بۇ ئادەم. بۇ ئادەمنىڭكى خىتايچىسى بار. باشباكان، باش مىنىستىر بولغاندىن كېيىن بۇنى خىتاينىڭكى باش مىنىستىرى لى كېچاڭنىڭكى كۆرۈشكەن فوتو رەسىملىرى بار. ھازىرقى شى جىنپىڭنىڭمۇ كۆرۈشكەن توغرۇلۇق رەسىملىرى بار. بېيجىڭغا ئالاھىدە بارغان بۇ پېكىنگە. بۇنىڭكى ئەمدى كرېملىن سارىيىغا باغلىق قازاقىستاندىكى بىر ئەمەلدار ئىكەنلىكى توغرۇلۇق بەزى مەلۇماتلار بار. خوش. يەنى كرېملىن سارىيىغا باغلىق بولغانلىقى توغرۇلۇق بەزى بىر مەلۇماتلار بار. مۇشۇنداق بىر قالايمىقانچىلىقتا مۇشۇنداق بىر ئادەملەرنىڭكى باشقۇرغان قازاقىستان. يەنە بىرسى، مەن يەنە نەزەربايېۋنى كۆرۈۋاتىمىز. نەزەربايېۋ بولسا 30 يىلدىن بېرى قازاقىستاننىڭكى بېشىدا، قازاقىستاننىڭكى ھەر جەھەتتىن تەرەققىي قىلىشى، قازاقىستاننىڭكى مۇشۇ چەت ئەللىك مەبلەغنىڭكى قازاقىستانغا كىرىشى ۋە ھەر جەھەتتىن تەرەققىي قىلىشىغا نەزەربايېۋنىڭكى چوڭ خىزمىتى بار دەپ قاراشقا بولىدۇ. نەزەربايېۋنىڭكى ئاخىرقى مەزگىللەردە تۇرانچىلىق ئىدىيەسى بىلەن تۈرك دۆلەتلىرى بىرلىكىگە كۆپرەك ئىلتىماس قىلىشى ياكى بولمىسا ئۇلار بىلەن كۆپرەك مۇناسىۋەت قۇرۇشى، بۇمۇ بىر مەسىلە. ئۆتكەن يىللاردا رۇسىيەنىڭكى ئۇكرائىنا توپرىقى بولغان قىرىمغا كىرىپ، قىرىم توپراقلىرىنى قولغا ئالغىنىنى بىلىمىز. ئۇنى ھازىر ئۇنىڭكى ئاپتونومىيە ھوقۇقىنىمۇ ئېلىپ تاشلاپ، پۈتۈنلەي ئورۇسنىڭكى، رۇسىيەنىڭكى ئۆزىنىڭكى بىر تۇپرىقى دەپ ھېسابلىدى. ئەمدى خەرىتىگە قارىغىنىمىزدا، قازاقىستاننىڭكى شىمال تەرىپىدە رۇسىيە بار، بىلىشىمچە. شۇنداقمۇ؟ شىمال تەرىپىدە رۇسىيە بار. رۇسىيەنىڭكى ئۇزۇن يىللاردىن بېرى سوۋېتلار ئىتتىپاقى پارچىلىنىپ، ھازىرغىچە بولغان ۋاقىتتا مۇشۇ ۋلادىمىر پۇتىن، ۋلادىمىر پۇتىننىڭكى پارتىيىسىدىن بەزى مىللەت ۋەكىللىرىنىڭكى، پارلامېنتو ئەزالىرىنىڭكى قازاقىستاننىڭكى ئىگىلىك ھوقۇقى، ھەتتا ئۇنىڭكى بەزى بىر رايونلىرىنىڭكى رۇسىيەنىڭكى زېمىنى بولغانلىقى توغرۇلۇق بەزى داۋالار، بەزى سۆز چۆچەكلەر بولۇۋاتاتتى. ئاخبارات ئورگانلىرىدا بۇ ناھايىتى ئوچۇق سۆزلىنىپ كېلىۋاتقانتى. ۋە ھەتتا تۈنۈگۈنكى خەۋەردە رۇس ئورتودوكس پاترىيى، يەنى رۇسلارنىڭكى ئورتودوكس مەزھىپىدىكى ئەڭ چوڭ پاترىكى بىر سۆز قىلدى. دېدىكى، كونا سوۋېتلار ئىتتىپاقى ياكى بولمىسا بىزنىڭكى رۇسىيەنىڭكى كونا زېمىنىمىز دەپ سۆز قىلدى بۇ قازاقىستاندا. ھەتتا قازاقىستاننىڭكى رۇسچە، رۇس تىلىنى ئىككىنچى پىلانغا قويۇپ، بىرىنچى پىلانغا قازاق تىلىنى قويۇپ، كىرىل ئەلفابېسىنى ئۆزگەرتىپ، لاتىن ئەلفابېسى ئېلىپبەسىگە ئۆتۈشتەك مۇشۇنداق بىر يەرلىك مىللەتچىلىك، يەنى بۇنى يەرلىك مىللەتچىلىك دەيمىز، يا قازاق مىللەتچىلىكى ياكى بولمىسا تۈرك مىللەتچىلىكى ئىدىيەسىنى ياقلىشىمۇ رۇسىيەنى خېلى ئاۋارە قىلدى، خېلى ئاۋارە قىلدى، خېلى، چۈنكى رۇسىيەنىڭ بۇ يەردە يەنە بىر ئاچچىقى بار، قورساق كۆپۈكى بار. نېمىشقا دېگەن چاغدا، قازاقىستاندىكى مۇشۇ يەر ئاستى، يەر ئۈستى بايلىقلىرى، بولۇپمۇ يەر ئاستى بايلىقلىرىغا خىتاي ناھايىتى كۆپ مەبلەغ سالدى. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا مەبلەغ سالدى، ئەنگلىيە مەبلەغ سالدى، لېكىن رۇسىيەنىڭكى بۇ يەردىكى رۇسىيەگە تېگىدىغان نېسىۋىسى ناھايىتى ئاز مىقداردا. شۇنىڭ ئۈچۈن رۇسىيەنىڭكى بىر يول، بىر بەلباغ مەسىلىسىمۇ، قازاقىستان بىر بىر يول، بىر بەلباغ مەسىلىسى بار. ھېچقانداق مەنپەئەت بولمايدۇ. قازاقىستان ئۇنىڭ ئۈستىگە خىتاينىڭكى ياۋروپاغا ئېچىلىشتىكى بىرىنچى ناھايىتى مۇھىم ئۆتكەللىرىنىڭ بىرسى. تۈركىي جۇمھۇرىيەتلەرگە، تۈرك جۇمھۇرىيەتلىرىگە، تۈركىيەگە، ھەتتا دۇنياغا ئېچىلىشتا ناھايىتى مۇھىم بىر مەركەز. ئۇنىڭ ئۈستىگە قازاقىستاننىڭكى مۇشۇ ژېئوپولىتىك ئەھۋالىمۇ ئوتتۇرا ئاسىيادا ناھايىتى مۇھىم بىر ئەھۋال ئاستىدا. شۇنىڭغا مەن دەيمەن، بۇنى بىردىنلا بولغان بىر ئىش ئەمەس. بۇنىڭ ئارقىدا بۇ پىلانلىق بىر ئىش، بۇ باشقا كۈچلەر بار. بۇنىڭ ئارقىدا كۆپ مۇلاھىزىچىلەر دەيدۇكى، كۆپتىن كۆپى شۇنداق دەيدۇ. بۇنىڭ ئارقىدا رۇسىيە بار. رۇسىيە قازاقىستاننىڭكى مەلۇم بىر قىسمىنى، شۇ شىمالىي قىسمىنىڭ مەلۇم بىر يەرلىرىنى، بولۇپمۇ ئورۇسلارنىڭكى ئولتۇراقلاشقان يەرلىرىنى ئۆزىگە قوشۇۋالىدىغان مۇشۇنداق خاھىشى بار. خۇددى ئۇكرائىنا، قىرىمغا ئوخشاش، بېلاروسىيەگە ئوخشاش دېگەن مۇشۇنداق بىر، ھازىرچە مۇشۇنداق بىر سۆز چۆچەكلەر بار. تەخمىنلەر بار دەيلى. خوش، خوش. كۆپ رەھمەت. ئىنشائاللا بىر، دېمەك، ئەمدى مۇشۇ يەردە بۇ چەت ئەل ئەسكەرلىرىنىڭ كىرىشى قازاقىستان خەلقىنى بۇ ھەقىقەتەن ئادەمنى چۆچۈتىدۇ. مەسىلەن، بۇ ھازىرقى پىرېزىدېنت قاسىم جومارت توقايېۋنىڭكى شۇنچىۋالا نامايىشچىلارنى، كۆپىنچىسىنى بۇ يەردە تېررورچىلار بۇلار دەپ ھېچقانداق رۇخسەت ياكى ئاگاھلاندۇرماستىن ئوق چىقىرىشقا، ئۆلتۈرۈشكە بۇيرۇق قىلىشى، بۇيرۇق قىلدىم دېيىشى. دىققەت قىلسىڭىز، قاسىم جۆمەر توقايېۋ بۇ قىلمىشلىرىنى ياكى بولمىسا بۇ ئادەتلىرىنى ھەممىسىنى خىتايدىن ئۆگەنگەن بولۇشى مۇمكىن. شۇ كوممۇنىست زېھنىيىتىدە ئەمدى. كوممۇنىست زېھنىيىتى باشقا، خىتاي زېھنىيىتى باشقا. ماۋۇ خىتاي زېھنىيىتى. خوش، خوش. بۇلار ھەممىسى خىتايدا نېمە، تەلىم-تەربىيە كۆرگەنلەر بۇلار. ھەتتا خىتاينى قوللاپ قىلدىغۇ، بۇ نېمىدىن كېيىن دەرھال خىتاينى قوللاپ. شۇنداق بولدى. توقايېۋنى قوللايدۇ، ئەلۋەتتە توقايېۋنى قوللايدۇ. چۈنكى خىتايدا تەلىم-تەربىيە كۆرگەن، ئوقۇغان چەت ئەللىكلەرنى خىتاي نېمە دەيدۇ بىلەمسىز؟ ئۇ بىزنىڭ، يەنى تۈركچە بىزىم بەسلىدىگىمىز ئاداملار دەيدۇ. يەنى بىزنىڭكى بىز باققان، بىز تەرەپتە بېقىلغان ئادەملەر بۇلار دەيدۇ. خوش، خوش. يەنى بۇنى ئوچۇق-ئوچۇق دەيدۇ بۇنى. توغرا شۇ. ئەمدى مۇشۇ شەكىلدە ئەمدى ئۇنىڭ كەينىدە ئاباي دېدۇق ئەمدى بۇ قازاقىستاندىكى مۇشۇنچىۋالا مەيدانغا تۆكۈلگەن خەلقنىڭ بىرەر لىدېرى بارمۇ يا يول باشلىغۇچىسى بارمۇ؟ ئۇنى كۆرمىدۇق، مەسىلەن، بۇ يەركى خەلق ئۆزى پۈتۈنلەي خەلقنىڭ نارازىلىقى شەكلىدە ئىپادىلىنىۋاتامدۇ؟ سىز بۇ مەسىلىنى قانداق قاراۋاتىسىز ئەمدى؟ چۈنكى بىرەر بىر لىدېرنىڭ باشچىلىقىدا، بىرسىنىڭ يېتەكلىشىدە بولسا، بىر تەلەپ قىلىدىغان نەرسىسىمۇ ئېنىق بولغان بولاتتى. چۈنكى ھازىر ھۆكۈمەت ھەممە نەرسىنى خەلقنىڭ دېگىنى بويىچە قىپ بەرسىمۇ، تېخى بۇ قىزغىن ھاۋا تېخى ئۆزگەرگىنى يوق ئەمدى بۇ. يەنە شۇ چاڭ-توزانلىق ھالەتتە تۇرۇۋاتىدۇ ئەمدى. بۇنى قوللانغان ئادەملەر بار. بۇ ئىشنى تەرتىپ قىلىۋاتقان ئادەملەر بار. مۇشۇ يەردىن كۆرۈۋاتىمىز، مانا، ھۆكۈمەت خەلقنىڭكى پۈتۈن تەلەپلىرىگە ماقۇل دېدى، مال باھالىرىنى قايتۇرۇپ ئالدى، 70، 50 تەڭگىگە چۈشتى، مەسىلەن، LPG 50كە چۈشە دەۋاتتا. ئەمما لېكىن يەنە ئىسيانغا داۋام قىلىۋاتىدۇ. يەنى بۇ دېمەك، بۇلارنىڭ باشقا بىر مۇددىئاسى بار دېگەن گەپ. خوش. باشقا بىر مۇددىئاسى بار، باشقا بىر مەقسىتى بار. مەسىلەن، قىرغىزىستان ئۇنىمىدى ئەسكەر ئەۋەتىشكە. قىرغىزىستاندا، مەسىلەن، ئىككى قېتىم پارلامېنتىغا ئاۋاز قويۇلدى. قازاقىستان بىز ئەسكەر ئەۋەتەمدۇق، ئەۋەتمەمدۇق دەپ. قىرغىزلارنىڭكى كوچىلار ئىككىنچى قېتىمدا ئۆتتى. ئىككىنچى قېتىمدا ئۆتتى، چۈنكى نۇرغۇن بېسىم كەلدى ئۇلارغا. يەنى بۇ بېسىم نەدىن كەلدى؟ خەلقتىن كېلىشى ناتايىن. رۇسىيە بېسىم قىلدى. قاراڭ، رۇسىيە بېسىم قىلغاچقا ئەسكەر ئەۋەتتى. چۈنكى رۇسىيە ئۆزى يالغۇز ئەرمەن ئەسكەرلىرى بىلەن بىللە ئۇ يەرگە كىرىشى ناھايىتى پۈتۈن ئىشنى قىپيالانغاچ ئوتتۇرىغا چىقاردى دېگەن گەپ بۇ. شۇنىڭغا يېنىدا باشقا ئادەمنى، باشقا يەرلەرنىمۇ ئېلىش كېرەك، قىرغىزلارنى ئېلىش كېرەك، قازاقنى، تاجىكلارنى ئېلىش كېرەك، ئۆزبەكلەرنى ئېلىش كېرەك يېنىغا. يەنى مەنلا ئەمەس، مانا قاراڭلار، مالارمۇ كىرىۋاتىدۇ دېگەندەك قىلىپ. خوش، خوش. ئەمدى بۇ يەردىكى ۋەقە رۇسىيە مۇتلەق سۈرەتتە بۇ ئىشنىڭ ئارقىدا بار دېيىشكە بولىدۇ. مۇتلەق سۈرەتتە بۇ ئىشنىڭ ئارقىدا بار دېيىشكە بولىدۇ. ئەمدى ئالدىمىزدىكى ھەپتىلەردە، 10-چىسلادا بۇ پۇتىن نېمە بىلەن كۆرۈشىدىكەن، بايدېن بىلەن كۆرۈشىدىكەن. خوش، خوش. پۇتىن بايدېن بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا، شۇ ۋاقتىدا ئەمدىكىن بۇ ئىش بەلكى بىراز بېسىقىشى مۇمكىن. بىراز بېسىقىشى مۇمكىن. چۈنكى ئۇ يەردە نېمىشقا ھازىر دىققەت قىلسىڭىز، ئەنگلىيەنىڭ ھېچقانداق ئاۋازى چىقمايۋاتىدۇ. ئەنگلىيەنىڭ ئاۋازى چىقماي، نۇرغۇن مەبلەغ سالغان ئەنگلىيە، ئەنگلىيەدىن پەقەت ئاۋاز چىقمايۋاتىدۇ. ئامېرىكىدىن ئانچە مۇنچە ئاۋاز چىقتى، خىتايدىن زاتەن ئاۋاز چىقىۋاتىدۇ. بۇ مۇتلەق سۈرئەتتە باستۇرۇش كېرەك بۇنى دەپ، توقتايېۋنىڭكى ئاشۇنداق يېنىدا تۇرۇپ سۆز قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ ئىشنىڭكى، بۇ ئەسكەرنىڭكى، بۇ يەرگە ئورۇس ئەسكەرلىرىنىڭكى ياكى قانۇندا ھېچقانداق يېرى بولمىغان بىر ماددىنى ئېلىپلا، بۇ يەردە رۇس ئەسكەرلىرىنى، چەت ئەللىك ئەسكەرلەرنى، يەنى ھېسابتا قازاقىستان بىر دۆلەتتە، مۇستەقىل بىر دۆلەت. يا قالغانلىرى باشقا دۆلەت بولىدۇ، يا چەت ئەللىك بولىدۇ. ئەمدى چەت ئەللىك بۇ ئەسكەرلەرنىڭكى دۆلەتكە كىرىشى بىرىنچىسى بۇ خاتا. ئىككىنچىسى، توقتايېۋ ئۆزىنىڭكى ھەربىيسى يوقمۇ؟ ئۆزىنىڭ ساقچى قىسىملىرى يوقمۇ؟ يەنى بۇلارنى بىر تەرەپكە قايرىپ قويۇپ تۇرۇپ، چەت ئەلدىن، بولۇپمۇ رۇسىيەدىن بۇ كوللېكتىپ قوشۇننى چاقىرىشى ھەقىقەتەن ئىنساننى گۇمانلاندۇرىدىغان بىر ئەھۋال بۇ. شۇنىڭغىمۇ ئەمدى ھەقىقەتەن مەن ئەمدى ھەيران قالدىم، ئەمدى بەزى ھەتتا تۈركىيەدىكى ئاخباراتلاردا مۇشۇ خۇددى تۈركىيەدە بولغان 15 تەممۇز ھەربىي ئۆزگىرىش مەسىلىسى، شۇنىڭ بىر كوپىيەسى ئۇ يەردە بولۇۋاتىدۇ دېگەندەك گېزىتلەردە، بەزى گېزىتلەردە ئۇ نېمىلەرمۇ چىقىۋاتىدۇ، خەۋەرلەرمۇ. ھەتتا بەزى ئەسكەرلەرنىڭكى بۈگۈن ھازىر خەلق تەرەپكە ئۆتۈپ كېتىشى بىلەن، چوڭ-چوڭ ئۆزىنىڭ ئەڭ يېقىن گېنېراللىرى، ھەربىي نېمىلىرىنى ۋەزىپىسىدىن پۈتۈنلەي ئېلىپ، رۇسىيەنىڭكى ئادەملىرىنى تەكلىپ قىلغانلىقى توغرۇلۇق نۇرغۇن خىلمۇ خىل خەۋەرلەر كېلىۋاتىدۇ ئەمدى. ئەمدى بىز يىللاردىن بۇيان بۇنىڭدىن كېيىنكى چوڭ بىر قالايمىقانچىلىق ئۇرۇشنىڭكى سەھنىسىنىڭ ئوتتۇرا ئاسىيا بولىدىغانلىقىنى نۇرغۇن ئانالىزچىلىرىمىزدىن، ئالىملىرىمىزدىن ئاڭلاپ كەلگەنتۇق ئەمدى. كەلگۈسىدىكى ئۇرۇش شۇ يەردە بولىدۇ، چۈنكى ئاساسلىق نىشان خىتاينى ئاجىزلىتىش ۋە رۇسىيەنى ئامېرىكا باشلىق بۇ كۈچلەرنىڭكى پىلانى بۇ دەپ، خۇددى ئوتتۇرا ئاسىيانى شۇ سەرەڭگىنى ياقسىلام تۇتۇشىدىغان شەكىلدە تەييار بىر يەرلەر دەپ دېيىلىپ كېلىۋاتقان بۇ تۇيۇقسىزلا بۇ قازاقىستاندىن پارتلىغان بولدى بۇ ئىشلار. سىزچە ئەمدى بۇ قالايمىقانچىلىق رايوندىكى باشقا دۆلەتلەرگىمۇ يەنە كېڭىيىش ئېھتىمالى قانچىلىك؟ بۇ ھەقتە نېمە دەيسىز؟ ئەمدى ئوتتۇرا ئاسىيادىكى تۈرك دۆلەتلىرى، ياكى بولمىسا قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، ئۇنىڭدىن كېيىن فارسىي قەۋم بولغاندا تاجىكىستان بار، تۈركمەنىستان بار، بۇ ياقتا ئازەربەيجان بار. ئەمدى ئازەربەيجان ئاساسىي جەھەتتىن ھازىر ئولتۇراقلاشتى دېسەكمۇ بولىدۇ. ئۇنىڭ سىياسىتى بولسۇن، لىدېرلىرى بولسۇن، ھەربىي قوشۇنلىرى بولسۇن، تۈركىيەنىڭكى تەسىرى، چوڭ تەسىرى بار چۈنكى. خوش. يەنى ئازەربەيجاننىڭكى بەك ئۇنداق قالايمىقان بولۇپ كېتىشى مەنچە ناتايىن. مەنچە ناتايىن. ئەمدى قالغان دۆلەتلەرگە دىققەت قىلغىنىمىزدا، شۇ 1991-يىلى سوۋېتلار ئىتتىپاقى پارچىلانغاندىن كېيىن، مەسىلەن، نۇرسۇلتان نازاربايېۋ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە زاتى قازاقىستان پارتىيە سېكرېتارى ئىدى، بىرىنچى سېكرېتارى ئىدى. خوش. يەنى مۇستەقىللىقنى ئېلان قىلغاندىن كېيىنلا شۇ قولتۇقتا، شۇ ئورۇندۇقتا ئولتۇرغان پېتى ھازىرغىچە پۈتۈن كونترولنى قولدا تۇتۇپ ئولتۇرۇۋاتىدۇ. ئۆتكەن يىلى، 2 يىل بۇرۇن زاتەن ئۇ ئۆزىنىڭكى پۈتۈن ۋەزىپىسىدىن ئىستېپا بېرىپ، يەنە ئۆزىنى باشقا بىر ئەڭ مۇھىم يەرگە ئولتۇرغۇزۇۋالدى. بۇنىڭغا ئوخشاش قالغان دۆلەتلەردە ئاساسىي جەھەتتىن نازاربايېۋقا ئوخشاش شۇ ۋاقىتتىكى ئەمەلدارلار ئورنىدا ئولتۇرۇپ كېلىۋاتقانتى. ھازىرقى ۋاقىتتا كېرىموف ئۆزبېكىستاندا ئۇ ئۆلدى. ئۇنىڭ ئورنىغا باشقا بىرسى چىقتى. ئۇنىڭدىن كېيىن تۈركمەنىستاندا ساپارمۇرات تۈركمەنباشى ئۇ ۋاپات بولۇپ كېتىپ، ئۇنىڭ ئورنىغا نەچچە، ئىككى، ئۈچ جۇمھۇر رەئىسى چىقىپ ھازىر ئولتۇردى. قىرغىزىستان نەچچە قېتىم ئالمىشىپ بولدى. شۇ قازاقىستان قېلىپ قالغانتى. بۇ قالغان جۇمھۇرىيەتلەرگە چېچىرامدۇ، چېچىرىمامدۇ، ئالدىمىزقى يىللاردا قانداق بولىدۇ، قانداق تەسىر كۆرسىتىدۇ، بۇنى ئالدىمىزقى يىللاردا بۇنى كۆرگىلى بولىدۇ. مەسىلەن، ئۆزبېكىستاننىڭكى قالايمىقانلىشىشىنى مەن تازا ئېھتىمال بەرمەيمەن، چۈنكى ئۆزبېكىستاندىكى ھازىرقى جۇمھۇر رەئىسى ۋە ھۆكۈمىتى ئۆزبېكىستاندىكى ئىچكى پولىتىكىغا، سىياسەتتە ناھايىتى يۇمشاق قوللۇق بىلەن ئاساسىي جەھەتتىن تەرەققىيپەرۋەر بىر ئادەم بولۇپ تونۇلۇۋاتىدۇ. قىرغىزىستاننىڭكى شۇ ئىقتىسادى بولسۇن، ھەر جەھەتتىن بىراز قالايمىقانچىلىق مەۋجۇت. تۈركمەنىستان زات ئۇ بېسىم بىلەن ئۇلار ناھايىتى جىم تۇرۇۋاتىدۇ. ھازىرقى ۋەزىيەت مانا شۇ قازاقىستاننىڭكى ئەھۋالىدى. چۈنكى قازاقىستاندا ھەم خىتاينىڭ قولى بار، ھەم ئورۇسنىڭ قولى بار، ھەم ياۋروپانىڭ قوللىرى بار، ئامېرىكا، ئەنگلىيە دېگەندەك دۆلەتلەرنىڭكى. چۈنكى نېمىشقا دېگەندە، ئۇ يەردە بىر يەر ئاستى بايلىقلىرى ناھايىتى مول. ئاباي دەپ ئۆتۈپ كەتكەندەك، يەر ئاستى بايلىقتا ئامېرىكىدىن قالسا ئىككىنچى ئورۇندا تۇرىدىكەن، مەن خەرىتىدە قارىسام، ناھايىتى كۆپ بايلىقلار باركەن بۇ يەردە. ئەمدى خىتاينىڭكى ناھايىتى ئەندىشىسى بار بۇ يەردە. خىتاينىڭ ئەندىشىسى بولۇشىنىڭ سەۋەبى، بىرىنچىسى، بۇلارنىڭكى قازاقىستاندا سالغان مەبلىغى ناھايىتى يۇقىرى. ئۇنىڭ ئۈستىگە قازاقىستاندىن ئېلىۋاتقان تەبىئىي گاز بولسۇن، قازاقىستاندىن ئەكېلىۋاتقان بۇ نېفىت بولسۇن، ھەر جەھەتتىن بۇ خىتاينىڭكى ھازىرقى تەرەققىياتىغا چوڭ تەسىر كۆرسىتىدىغان بىر مىقدار بۇ. ئاز مىقدار ئەمەس. شۇنىڭ ئۈچۈن خىتايغىمۇ ناھايىتى چوڭ بىر تەھدىت. شۇنىڭ ئۈچۈن خىتاي قازاقىستاننىڭكى سىياسىتىنىڭكى ئىستىقرارلىق بولۇشىنى، قالايمىقان چىقىشنى خىتاي خالىمايدۇ. خىتاي خالىمايدۇ. ئەمدى يەنە بىر، بىراز يىراقراق بىزنىڭ خىيالىمىزدىن ياكى بولمىسا بىزنىڭ كۆزىمىزدىن يىراق بولغان يەنە بىر كۆرۈش، چۈشەنچىلەر بار. بۇ چۈشەنچە بولسىمۇ، مۇشۇ قالايمىقانچىلىقتىن پايدىلىنىپ، ئورۇسنى ئالدىغا ئىتتىرىپ قويۇپ تۇرۇپ، رۇسنى ئالدىغا ئىتتىرىپ قويۇپ تۇرۇپ، غەرب ئەللىرىنىڭكى خىتاينى قورشايدىغان، قورشاشقا ئالدىنقى قەدەم، ئالدىن ئالا ئاتقان بىر قەدىمى بۇ. قويغان بىر قەدىمى سىناق تەرىقىسىدە دەپ مۇنداق تېئورىيەلەرمۇ بار. ئاشۇنداق تېئورىيەلەرنى دەۋاتىدۇ خەق ھازىر. مۇشۇنداق ئىش بولۇشى مۇمكىن دەپ. بۇنىمۇ بىز يىراق دەپ قاراشقا بولمايدۇ. ئەسلى ھەممە ئادەم ئافغانىستاندا بىر قالايمىقانچىلىق چىقىدۇ دەپ ئويلاپ ئولتۇرغان، شۇنى تەخمىن قىلىپ ئولتۇرغان. ئەمما بۇ ئوتتۇرا ئاسىيادىكى قالايمىقانچىلىق ئافغانىستاندىن ئەمەس، خۇددى ئەرەب دۆلەتلىرىدە بولۇپ ئۆتۈپ كەتكەندەك، قازاقىستاندىن ھازىر بۇ ئىش باش كۆتۈرۈپ چىقتى. خوش، خوش. توغرا دەيسىز، ئىشقىلىپ ھەر ئويلىمىغان ئىشلار يۈز بېرىشى مۇمكىن. دەل مۇشۇ سۆزىڭىزدىنلا مۇشۇ قازاقىستاندىكى، ئەلۋەتتە، بىز يىللاردىن بۇيان سۆزلەپ كېلىۋاتىمىز. خىتاينىڭ قازاقىستاندا قانچىلىك ھەر ساھەنى خۇددى يىلاندەك چىرمىۋاتقانلىقى، ئۇ يەرگە سىڭىپ كىرىپ، قازاقىستاندىكى مەيلى تىجارەت بولسۇن، نۇرغۇن چوڭ-چوڭ مۇشۇ كان، مۇشۇ بايلىقلارنى ئېچىش مەسىلىسى بولسۇن، ناھايىتى جىددىي شەكىلدە. ھەتتا ھۆكۈمەت ئىچىدىكى نۇرغۇن كىشىلەرنىمۇ سېتىۋېلىپ تۇرۇپ، ئۆزىنىڭ دېگىنىنى قىلدۇرىدىغان شەكىلگە ئەكەپ بولغانلىقىنى، قازاقىستاننىڭكىمۇ شۇ سىرتتىكى مۇستەقىل ئاخباراتلىرى ناھايىتى جىددىي ئاشكارىلىغان بولغان ئەمدى. قانچىلىك خەتەرلىك ئىكەنلىكىنى خىتاينىڭكى بۇ يەردە. ھەقىقەتەن مۇشۇ قېتىملىق نامايىشتىمۇ تەلەپ قىلىنغان نەرسىلەرنىڭ ئىچىدە مۇشۇ خىتاينىڭ بارلىق بۇ يەردىكى ئۆزىمىزنىڭ نېفىت، بۇ زېمىنغا ئالاقىدار بولغان ھېچبىر نەرسىنى چەت ئەللىككە بەرمەيسەن. ئۇنىڭ كۆپىنچىسى خىتاينىڭ قولىدا ئىكەن. بەرمەيسەن دېگەن تەلەپلەر بولۇۋاتقانلىقى دېيىلىۋاتىدۇ ئەمدى. ھەم قازاقىستاندا خىتاي ھازىر جىددىي شەكىلدە ھېچقانداق بىر خەتەر كەلمىسىدى، بۇ تىنچ ماڭسىۋولتى دەپ ئارزۇ قىلىۋاتقان بۇ بىر يول، بىر بەلباغ پىلانىنىڭكى مۇھىم ئۆتكۈنچى يولى ئەمدى بۇ قازاقىستان. خىتايغا بىۋاسىتە قانداق تەسىرىنى كۆرسىتىدۇ بۇ مەسىلە؟ شۇ ھەقتە بىراز گەپ. يا، ئۇنى ئالدىمىزقى يىللاردا بىلىمىز-دە، ئۇنى خىتاي قانداق تەسىر كۆرسىتىدۇ. چۈنكى خىتاينىڭكى، ئاباي دەپ ئۆتۈپ كەتكەندەك، ناھايىتى چوڭ مەبلىغى بار بۇ يەردە. خوش. يەنى بۇنى خىتاي ئۆزىمۇ ئاشكارىلىمايدۇ، قازاقىستان ئۆزىمۇ ئاشكارىلىمايدۇ. ئەمدى بۇ بىز غەرب دۆلەتلىرىدە ياشاۋاتقاچقا، بۇ يەردە ئاخبارات ئەركىنلىكى دېگەن بىر نەرسە بار. بۇ يەردە، ئۇنىڭ ئۈستىگە تۈركىيەدە بىلگى ئېدىنمە ھەققى دېگەن بىر ھەققىمىز بار. يەنى مەسىلەن، تۈركىيەدىكى مەلۇم بىر دۆلەت دائىرىسىگە ئەگەردە ئىلتىماس قىلساق، بىز مانداق نەرسە بىلگۈم كېلىدۇ دەپ، ئىنتېرنېتتىن بىر سوئال سورىساق، ئۇ سوئالنى جاۋاب بېرىش مەجبۇرىيىتى بار. خوش، خوش. ھە، لېكىن خىتايدا بولسۇن، مەسىلەن، قازاقىستاندا بولسۇن، رۇسىيەدە بولسۇن، بۇنداق ئىشلار تېخى ۋۇجۇدقا چىققىنى يوق. شۇ مەبلەغنى پەقەت خىتاينىڭكى بەرگەن سان-ساناقلىرى بىلەن، شۇ مەلۇماتلىرى بىلەن دېيەلەيمىز، مانچە مەبلەغ سالدى دەپ. نەدە قانچە مەبلەغ سالدى، قايسى ساھەدە قانچە سۈمۈرۈۋاتىدۇ قازاقىستاننى، بۇنى بىز بىلمەيمىز، لېكىن قازاقلار ئۆزلىرى بىلىدۇ. قازاق دۆلەت دائىرىلىرىدە بولسۇن. قازاقلارمۇ ئىنشاللا خىتايلارنىڭ قانداق ئادەم بولغانلىقى، قانداق ئىنسان بولغان، قانداق خەلق بولغانلىقىنى، ھۆكۈمىتىنىڭ قانداق بىر ھۆكۈمەت بولغىنىنى تونۇپ يەتكەن بولۇشى مۇمكىن. خوش. ئىنشاللا، ئىنشاللا، يەنى بىزچىلىك تونۇيالمايدۇ، شۇنداق بولسىمۇ. شۇنداق بولسىمۇ. يەنى قازاقىستاندا قازاق قىزلىرى بىلەن ئۆيلىنىۋاتقان خىتايلار، قازاق ئەرلەر ناھايىتى كۆپكەن، مەسىلەن. ئۆزبېكىستاندىمۇ شۇنداقكەن. خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى بولسا ئەگەردە نەق شۇ قازاقىستاندىكى خەلقىمىز بىلەن كۆرۈشۈپ، پروگراممىغا تەكلىپ قىلالىغان بولساق، بۇ يەردە ئۇ يەردىكى بولۇۋاتقان ئىشلارنى نەق مەيداندىن دەپ بەرگەن بولسا تېخىمۇ بەك ياخشى بولاتتى. ئىنشاللا ئالدىمىزدىكى كۈنلەردىمۇ بۇ ئىنتېرنېت چەكلىمىسى. ھەقىقەتەن ھازىر بۇ شۇ ھۆكۈمەتنىڭ ئىنتېرنېتنى چەكلىۋەتكەنلىكىمۇ، بۇمۇ شۇ خىتاينىڭ ئادەتلىرىدىن بىرسى، ئەنە بىلىسىز. بۇ خىتاي، پۈتۈن خىتاينىڭ ئادىتى بۇلار ھەممىسى. نېمە ئۈچۈن دېسىڭىز، نېمە ئۈچۈن خىتايدىكى، بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكى ياكى بولمىسا خىتايدىكى بەزى بىر ۋەقەلەرنى يىللاردىن كېيىن خەۋىرىمىز بولىدۇ. ۋاي، مۇنداق بوپتۇ ھە دەپ. خوش، خوش. ئەمەلىيەتتە خىتاينىڭكى سىياسىتى شۇ. مەلۇم بىر رايوندا بولۇۋاتقان ۋەقەنى شۇ ۋەقە شۇ يەرنىلا قورشاپ ئېلىپ، شۇ يەردە ھەل قىلىۋېتىپ، سىرتقا ئۇچالماسلىق، سىرتقا چىقارماسلىق خەۋەرنى. خوش. بۇ خىتاينىڭ سىياسىتى بۇ. بىز ھازىرغىچە 1 مىليون 800 مىڭ كۋادرات كىلومېتىر بولغان بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭكى ئىنتېرنېت بولغان تەقدىردىمۇ تېلېفون شۇ، يا 800دىن ئارتۇق ئۇيدۇسى بار ما خىتاينىڭكى. 800دىن ئارتۇق ئۇيدۇسى بار. دۇنيادا ئىككىنچى چوڭ ئۇيدۇسى بار بىر دۆلەت. ھازىرغىچە ئائىلىلىرىمىز بىلەن، ئۇرۇق-تۇغقانلىرىمىز بىلەن، تونۇش-بىلىشلىرىمىز بىلەن تېلېفون كۆرۈشەلمەيۋاتساق، ئىنتېرنېتكە چىقالمايۋاتساق، ئۇ ياقتىكىلەر بىزگە تېلېفون قىلالمايۋاتساق، بۇ قازاقىستاندىكى ھازىرقى بولغان بۇ ۋەقەنىڭمۇ سىرت دۇنياغا تارقىلىشى ياكى دۇنيادىكى قالغان ئىنسانلارنىڭ بۇنىڭدىن خەۋەردار بولۇشىنى توساپ قالىدىغان ئىنتېرنېتنى ۋە ئالاقە ئۇچۇرلىرىنى كېسىۋېتىدىغان بۇ ئادەت شۇ خىتاينىڭ ئادىتى، باشقا ئادەمنىڭ ئادىتى ئەمەس بۇ. خىتاي قىلىدۇ بۇ ئىشنى. توغرا. خىتاي قىلىدىغان ئىش. قوشنىسى كىم بولسا، ئەمدى ئۆزۈم شۇ بوپتۇ ئەمدى. توغرا دەيسىز. ھەقىقەتەن ئىنشاللا ئۇ يەردىكى قازاقىستاندىكى ھەم شۇ يەردىكى قازاق خەلقىگە، شۇنداقلا بىزنىڭكى ئەڭ نوپۇسىمىز كۆپ ئۇيغۇر خەلقىمىز ياشاۋاتقان بىر دۆلەت. ئىنشاللا ئۇلارغىمۇ تىنچلىق، ئامانلىق تىلەيمىز. بۇ قالايمىقانچىلىقنىڭ بىر كۈن بولسىمۇ ئەڭ بالدۇر، ئەڭ تېز سۈرئەتتە ئاياغلىشىشىغا تىلەكداشمىز. ئىنشاللا چوقۇم، قازاق خەلقى، قازاق خەلقى ناھايىتى مەرد خەلق. خوش. مەرد. مۇشۇ قازاقىستاندىكى مۇشۇ ئورۇس رايون، ئورۇس رايون دېمەي-دە، مۇشۇ شىمال تەرىپىدىن مېنىڭ بىلىشىمچە، ئاشۇ ستالىن ۋاقتىدىن باشلاپ جىنايەتچىلەر، سىياسىي جىنايەتچىلەرنى پالايدىغان چاغدا مۇشۇ قازاقىستان پالايدىكەن. شۇ قازاقىستان پالىغان ۋاقتىدا ئاشۇ ئورۇس پالىنىپ كەلگەن جىنايەتچى ئورۇسلارنى مۇشۇ قازاق خەلقى قۇچاق ئېچىپتىكەن مۇشۇلارغا. خوش. قازاق خەلقىنىڭ مۇنداق بىر خىسلىتى بار. ھەم بۇ مۇسۇلمان بۇ خەلق، ھەم تۈركىي خەلق بولغاچقا، ھەم ئاشۇ يايلاقتا ياشاپ كۆنگەن خەلق بولغاچقا، بۇنداق خەلق دېگەن ناھايىتى مەرد بولىدۇ. ھېچنېمىنى ئاياپ قالمايدۇ مېھمانلاردىن. بىز ئۆزىمىز ياشىغان، بىزنىڭ كۆرگەن، بىلگەن، تونۇش-بىلىش بار، ئەل-ئاغىنىلىرىمىز بار. شۇنداق مەرد ئادەملەر بۇلار ھەممىسى. توغرا دەيسىز. كۆپتىن كۆپ رەھمەت، مۇشۇنچىلىك قىلىپ تۇرايلى ئەمدى، ئىنشائاللا، ئالدىمىزدىكى كۈنلەردە بولدى. يەنە بۇ جەرياننىڭكى، بۇ نېمىنىڭكى ئىلگىرىلىشىگە، تەرەققىياتىغا كۆرە يەنە سۆھبەتلەرنى قىلارمىز. قىممەتلىك ئىنشائاللا، خۇدايىم بۇيرۇسا، شۇ قازاقىستاندىكى شۇ قېرىنداشلىرىمىزنىڭكى، يەنى توغرا قارار بېرىپ، قالايمىقانچىلىقلارغا قاتناشماي، قالايمىقان پروۋوكاتىپ ئىشلارغا قاتناشماي، شۇ دۆلەتنىڭكى بەك تەستە مۇستەقىل بولغان بىر دۆلەتلەر ئۇلار، 70-80 يىلنى ئۆتكۈزۈپ. شۇ بوغۇلۇق پۈتۈن ئاشۇ خەلققە بولىدۇ. شۇڭا قازاق خەلقىنىڭكى ئەڭ قىسقا زامان ئىچىدە توغرا بىر قارار بېرىپ، شۇ ۋەقەلەرنى بىر تىنجىتىپ، تەكرار بۇرۇنقىدەك ئىستىقرار بىلەن ھايات كەچۈرۈشىنى جانابى ئاللاھتىن تىلەيلى. خوش، كۆپتىن كۆپ رەھمەت. رەھمەت سىزگە ئۇنداق بولسا، مۇشۇ خوشلىشايلى سىز بىلەن. بولدى. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىزدا قازاقىستان، قوشنىمىز، قېرىنداش دۆلەت قازاقىستاننىڭ ۋەزىيىتى نەگە قاراپ كېتىۋاتىدۇ دەپ، قىسقىچە بۇ ھەقتە بىر مەلۇمات ئىگىلىگەن بولدۇق. دېگىنىمىزدەك ھەم دوكتورمۇ دېگەندەك، پۈتۈن خەلقىمىزنىڭ ئارزۇسى شۇ، قېرىنداش بىر دۆلەت ھەم قېرىنداشلىرىمىز ياشاۋاتقان، ھەممىسىگە ئامانلىق، خاتىرجەملىك تىلەيمىز. ھەرگىز دۈشمەنلەر ئۈمىد قىلغاندەك ئەمەس. شۇ يەردىكى پۈتۈن خەلقنىڭ ئارزۇسى، پاراۋانلىقى ئىشقا ئاشىدىغان بىر نەتىجە بىلەن نەتىجىلىنىشىنى، ئاياغلىشىشىنى ئۈمىد قىلىمىز. رەببىم ئۆمۈر بەرسە، ئىنشائاللا، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.